علیکم دوستو، کیسے ہیں؟ امید کرتا ہوں آپ خیریت سے ہوں گے اور میری دلی دعا ہے جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، دلوں میں ہمیشہ قائم رہیں۔ تو جڑے رہیے ہمارے ساتھ، آج دیکھتے رہیے ویڈیو۔ ویڈیو اچھی لگے تو ویڈیو کو لائک کرنا ہے، چینل کو کرنا ہے سبسکرائب اور ساتھ میں دیے گئے بیل آئیکن کو ضرور پریس کریں تاکہ نئی سے نئی آنے والی ویڈیو کی نوٹیفکیشن جلد سے جلد آپ کو ملتی رہے۔ تو لوگ عید پڑھیں گے، میں ویڈیو بناؤں گا کیونکہ میں 6 بجے کی عید پڑھ چکا ہوں۔ السلام علیکم دوستو۔ دوستو، آج عید کا دن جو ہے نا، ہمارے لیے ایک خوشی کا دن ہے۔ تو دوستو، تہاکوں ݙسینا کہ عید جیڑھی ہے نا، عید، اے ہک خوشی دا ݙینہہ ہوندے۔ تاں بس ایں عید دی خوشی دے وچ میں کجھ چند شعر آکھساں تے اڄ دا نا سارا ݙینہہ تہاݙے نال شیئر کریساں۔ او آہدے، اڄ ݙیکھ آیاں بازار دے وچ، اڄ ݙیکھ آیاں بازار دے وچ، لوگ عید دے کپڑے چئی ویندن، کوئی ساݙا ہوندا ساکوں گھن ݙیندا۔ رنگ رنگ دے سوٹ وٹائی ویندن، کوئی دل بݨوا کے چولے تے، کوئی ڳل دے سیپ کڈھائی ویندن۔ ساݙی شاکر کیویں عید تھیسی، ساکوں اپݨے درد مکائی ویندن۔ تاں دوستو، ݙیکھو کہ عید پڑھیندی پئی ہے، تے میں آکھیا چلو، میں تاں 6 بجے عید پڑھ چکیا ہاں، تے میں آکھیا چلو باقی جیڑھا نا اڄ دا ݙینہہ سارا ݙینہہ تہاݙے نال شیئر کرینے بھراویں نال۔ تے بس بھراویں کوں ول اپݨے دیہاتی علاقے دی عید پڑھیندے ہوئے وی ݙکھیسوں۔ تے انہاں دے علاوہ دوستو، ساݙے ڈرامے دی شوٹنگ کل توں شروع ہے، تاں ویڈیو اڄ آندی پئی وے۔ کوئی میݙی بھیݨ، کوئی بھرا اگر شامل تھیوݨا چاہے ڈرامے وچ تاں رابطہ کر سڳدے، نمبر اتے ہی وے۔ تاں دوستو، ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کیتا کرو، چینل کوں سبسکرائب کیتا کرو، ٻہوں محنت تھیندے ویڈیو ایڈٹ کرݨ تے وی۔ تے کجھ ایجھے وی لوگ ہوندن کہ ویڈیو سکپ کریندن، ویڈیو پوری واچ ہی نہیں کریندے۔ دلدار مٹھا تیکوں آکھیا ہم توں چھوڑ ویسیں۔ دلدار مٹھا تیکوں آکھیا ہم توں چھوڑ ویسیں، ول ول قرآن تے ہتھ نہ رکھنا، قسماں چا توں چھوڑ ویسیں۔ کجھ سوچ سمجھ تے فیصلے کر، نہ جوش ݙکھا توں چھوڑ ویسیں۔ کر شاکر کوں برباد سڄݨ، نہ لوک کھلا توں چھوڑ ویسیں۔ تو دوستو، ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کرنے، چینل کوں سبسکرائب کرنے، اپݨے بھرا محمد یوسف کوں ݙیسو اجازتاں، ملدے ہیں ہک نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔ السلام علیکم دوستو۔ دوستو، اساں ویندے پئے ہیں اڳاں، عید تاں پڑھ گھدی اساں سویل دی، تاں اپݨے والد دی قبر تے ویسوں، اتھاں دعا منگسوں تے زیارت وی کریسوں دربار دی۔ اڄ دا نا سارا ݙینہہ تہاݙے نال شیئر کریسوں، بس ساݙے نال رہسو تے بس ٻیا کیا، ساݙے نال ہی رہو تساں۔ تاں کیمرہ مین جیڑھا میݙا ہے نا، او اندر دربار وچ چلیا ڳئے، نال ساݙی کوئی ٹیم دے ٻئے بندے وی ہن، تاں او وی چلے ڳئے ہن۔ دوستو، دربار ویندا پیاں زیارت کرݨ کیتے۔ کیمرہ مین اتھ کھڑے تھیا، دعا منگ گھدی وے۔ تاں ماشاءاللہ ساݙی ٻہوں ہی سوہݨی دربار، اتھوں کن زیارت کرینے ہیں، ول اڳاں وینے ہیں۔ میری ٹیم دے جیڑھے ممبر ہن نا، او محمد جنید جیڑھے ہن نا، انہاں دے اپݨے بھائی دی قبر تے کھڑ کے دعا منگدے کھڑے ہن تے اے اپݨے والد دی۔ اے میرا بھائی وی ہے تے کیمرہ مین وی ہے۔ تساں وی عید پڑھ کے اپݨے والدین کیتے اگر وفات پا چکے ہن تاں انہاں کیتے دعا کیتی کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد مفتاح الخير والأسرار ومغلاق الشر والظلمات وآله وبارك وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دوستو، اساں واپسی ولے وینے ہیں تے بلکہ گھر وینے ہیں۔ کجھ لوگیں عید پڑھ گھدی ہے تے کجھ کیتے دعا منگیندی پئی ہے۔ اتھاں ایں نکر تے پکوڑے بݨدے پن، چاچا ملکو پکوڑے بݨائی پئے۔ رش زیادہ ہے تے انہاں دی دعا منگݨ کول پہلے میں چلیا وینداں، کیونکہ میں عید پڑھ چکی ہے سویل دی، تے میں ودا ہی سویل دا گھر کینی ڳیا، تے گھر ویساں، اڳاں اپݨے گھر دا ماحول وی ݙکھاوݨے۔